سکر مان اوهان سان خبر شيئر ڪندا هلون حفيظ لاشاري جي رپورٽ مطابق سکر ۾ جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي سلسلي ۾ گهنٽا گهر چوڪ تي ميلاد ڪائونسل ۽ جمعيت علماء پاڪستان جي اهتمام منعقد سالانه مقابلو ٿيو. نعت خواني جي پروقار تقريب منعقد ٿي جنهن ۾ صوبائي وزير سيد ناصر حسين شاهه طرفان حاضرين محفل جي لاء عمري جون ٻه عدد ٽينڪيون ٽڪيٽون پيڪيج طور تحفي طور ڏنيون ويون. هن موقعي تي پيپلز پارٽي جي اڳواڻ U C chairman Chaudhry Azhar Hussain, صوبائي وزير سيد ناصر حسين شاهه جو پيغام حاضرين محفل تائين پهچايو. بعد ازان مفتي محمد ابراهيم قادري جي نگراني ۾ عمري جي ٽڪيٽن جي قراندازي شروع ڪئي وئي، جنهن ۾ هڪ عمري جي ٽڪيٽ معروف نعت خوان سراج احمد انصاري جڏهن ته ٻي ٽڪيٽ سينيئر صحافي ۽ ڪئميرا مين حيات کوکر جي نالي نڪتي. قراندازي ۾ عمري جو ٽڪيٽ نڪرڻ تي سينيئر ڪئميرا مين حيات کوکر ۽ نعت خوان سراج احمد انصاري خوشي جو اظهار ڪندي صوبائي وزير سيد ناصر شاهه جو شڪريو ادا ڪيو. تقريب ۾ نعت خوانن، علماء ڪرام، سياسي ۽ سماجي شخصيتن ۽ وڏي تعداد ۾ عاشقان رسول شرڪت ڪئي.